دنیا کہ دین نی ہلانس، ابلیس تو بس نی ملانس، ابلیس تو بس نی ملانس۔ بے سما مسنس انتکن نی صفا، خل نی رب آن صدا، کر نی اوڑتو وفا۔ خل نی رب آن صدا، کر نی اوڑتو وفا۔ دنیا کہ دین نی ہلانس، ابلیس تو بس نی ملانس۔ دنیا کہ دین نی ہلانس، ابلیس تو بس نی ملانس۔ بے سما مسنس انتکن نی صفا، خل نی رب آن صدا، کر نی اوڑتو وفا۔ خل نی رب آن صدا، کر نی اوڑتو وفا۔ دھوکہ دغا باز اس دنیا ارے دا، دانا افک سنگت۔ فانی فنا عیش و عشرت ارے دا، کس نا مفک سنگت۔ دھوکہ دغا باز اس دنیا ارے دا، دانا مفک سنگت۔ فانی فنا عیش و عشرت ارے دا، کس نا مفک سنگت۔ دے اس ایلم کنا دا مرو اے فنا، دے اس ایلم کنا دا مرو اے فنا۔ خل نی رب آن صدا، کر نی اوڑتو وفا۔ خل نی رب آن صدا، کر نی اوڑتو وفا۔ دنیا کہ دین نی ہلانس، ابلیس تو بس نی ملانس۔ دنیا کہ دین نی ہلانس، ابلیس تو بس نی ملانس۔ بے سما مسنس انتکن نی صفا، بے سما مسنس انتکن نی صفا۔ خل نی رب آن صدا، کر نی اوڑتو وفا۔ خل نی رب آن صدا، کر نی اوڑتو وفا۔ شان خانداری نا داڑے سلوئے، ہنون ہنوس یکتا۔ محل و ماڑی پین مروئے، حساب تروس یکتا۔ شان خانداری نا داڑے سلوئے، ہنون ہنوس یکتا۔ محل و ماڑی پین مروئے، حساب تروس یکتا۔ غافل انتئے اریسک نی ایلم کنا، غافل انتئے اریسک نی ایلم کنا۔ خل نی رب آن صدا، کر نی اوڑتو وفا۔ خل نی رب آن صدا، کر نی اوڑتو وفا۔ دنیا کہ دین نی ہلانس، ابلیس تو بس نی ملانس۔ دنیا کہ دین نی ہلانس، ابلیس تو بس نی ملانس۔ بے سما مسنس انتکن نی صفا، بے سما مسنس انتکن نی صفا۔ خل نی رب آن صدا، کر نی اوڑتو وفا۔ خل نی رب آن صدا، کر نی اوڑتو وفا۔ سفر و حضر نا فکر مرینے، سوچ مرے وختی۔ قبر و حشر نا وتوشہ مرینے، مونی ارے سختی۔ سفر و حضر نا فکر مرینے، سوچ مرے وختی۔ قبر و حشر نا وتوشہ مرینے، مونی ارے سختی۔ زند عارضی ارے دادے افک بقا، زند عارضی ارے دادے افک بقا۔ خل نی رب آن صدا، کر نی اوڑتو وفا۔ خل نی رب آن صدا، کر نی اوڑتو وفا۔ دنیا کہ دین نی ہلانس، ابلیس تو بس نی ملانس۔ دنیا کہ دین نی ہلانس، ابلیس تو بس نی ملانس۔ بے سما مسنس انتکن نی صفا، بے سما مسنس انتکن نی صفا۔ خل نی رب صدا، کر نی اوڑتو وفا۔ خل نی رب صدا، کر نی اوڑتو وفا۔ روچہ نما صدقہ خیر خیرات، دانے تور کاریم۔ حشر مرو دے آ نفسا نفسی، کس نا افو باریم۔ روچہ نما صدقہ خیر و خیرات، دانے تور کاریم۔ حشر مرو دے آ نفسا نفسی، کس نا افو باریم۔ نیک عمل بچفو سختی آن بے پناہ، نیک عمل بچفو سختی آن بے پناہ۔ خل نی رب صدا، کر نی اوڑتو وفا۔ خل نی رب صدا، کر نی اوڑتو وفا۔ دنیا کہ دین نی ہلانس، ابلیس تو بس نی ملانس۔ دنیا کہ دین نی ہلانس، ابلیس تو بس نی ملانس۔ بے سما مسنس انتکن نی صفا، بے سما مسنس انتکن نی صفا۔ خل نی رب صدا، کر نی اوڑتو وفا۔ خل نی رب صدا، کر نی اوڑتو وفا۔ حسن نی غلام سرور فکر کرک نی، زند ارے فانی۔ مف مف غافل سوچ کرک نی، وخت سلو خانی۔ حسن نی غلام سرور فکر کرک نی، زند ارے فانی۔ مف مف غافل سوچ کرک نی، وخت سلو خانی۔ معافی رب آن خواہ مہربان خدا، معافی رب آن خواہ مہربان خدا۔ خل نی رب صدا، کر نی اوڑتو وفا۔ خل نی رب صدا، کر نی اوڑتو وفا۔ دنیا کہ دین نی ہلانس، ابلیس تو بس نی ملانس۔ دنیا کہ دین نی ہلانس، ابلیس تو بس نی ملانس۔ بے سما مسنس انتکن نی صفا، بے سما مسنس انتکن نی صفا۔ خل نی رب صدا، کر نی اوڑتو وفا۔ خل نی رب صدا، کر نی اوڑتو وفا۔ باواز حق نواز سکھروی، والم نمبر 13۔ دا بیت کہ فرمائش کرینو سعودی آن حاجی عبداللہ، فتح محمد، سکندر علی اور برا روڈ مٹھل آباد آن خالد شاکر، زاہد اللہ، شاہد اللہ اور سرکاری کوہ آن فرمائش کرینے سکندر علی اور کوئٹہ غان مولانا سیف اللہ۔ ریکارڈنگ السیف اسلامک اسٹوڈیو کوئٹہ۔ سیف اسلامک اسٹوڈیو دا وخت آ براہوئی الیکٹرانک میڈیا ٹی براہوئی ترجمہ قرآن، جید انگا عالم آتا وعظ و بیان آک، گچین انگا شاعر و قاری تا کلام آک، او ہر وڑ نا ڈاکومنٹری، اسلامی کارٹون و ڈرامہ غاتا زیہا کاریم کننگے۔ Phone number 03448004732۔